صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. محمد سرور कौनैन जिन्नो इंस हम बेहतर खल्क़े दो आलम सैयदे अरबो अजम। आप है हजरत मोहम्मद सरवर हर दो सरा, आप है अरबो अजम जिन्नो बशर के पेशवा। दो जहाना दाए सरवर ओ मोहम्मद मोहतरम, जेद ताबे जिनते आदम सब अरब ते सब अजम। مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. او حبیب استو ازو دارم چشم التفات، در بلائے ناگہانو در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا، ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. ہے حبیب ہر مصیبت والدی امیدگار، ہے شفیع ناگہانی آفتاں کی تے پناہ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به، يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العممي. گرامی طرز خلقت من ندانم ملتجا، جست در وقت قیامت نیز در افتاد ها. اکرم المخلوق مانگوں اور میں کسے پناہ، حادثات عام میں گئے آپ میری تکیہ گاہ. اکرم المخلوق تے بن کون ڈیندا ہم پناہ، ہر مصیبت عام و خاص چ تو میں ڈی تکیہ گاہ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا ودرتها، فإن من جودك
اللوح والقلم. دنیا هست از جود تو دا، آخرت از تو کرم. از علوم توست علم لوح و نیز علم قلم. بے شبہ دونوں جہاں ہے آپ کا جود و کرم. علم کل ہے آپ کا اور جزو ہے لوح و قلم. اے جہاں تے او جہاں ڈو ہے تیڈا جود و کرم. آپ دے کل علم دا ایک جزو ہے لوح و قلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.